قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصل وسلم عليه. يا لطيفا بخلقه، يا عليما بخلقه، يا خبيرا بخلقه، الطف بنا. يا عليم، يا لطيف، يا خبير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسي. يا عليم علمني، يا خبير أخبرني، يا وهاب هب لي من أسرار الدنيا والآخرة. بعد الحمد والصلاة، أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك، إن ذلك من عزم الأمور. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا، إن الله لا يحب كل مختال فخور. واقصد في مشيك واغضض من صوتك، إن أنكر الأصوات لصوت الحمير. عن عائشة رضي الله تعالى عنها قالت: دخل علي النبي صلى الله عليه وسلم فعرفت في وجهه أن قد حضره شيء، فتوضأ ما كلم أحد، فلصقت بالحجرة أستمع ما يقول، فصعد المنبر فحمد الله وأثنى عليه، فقال: يا أيها الناس، إن الله تعالى يقول لكم: مروا بالمعروف وانهوا عن المنكر. مروا بالمعروف وانهوا عن المنكر قبل أن تدعوا فلا أجيب لكم، وتسألوني فلا أعطيكم، وتستنصروني فلا أنصركم. فما زاد عليهن حتى نزل. صدق الله العظيم. میرے ہاتھ میں قلم، میرے ذہن میں اجالا۔ میرے ہاتھ میں قلم، میرے ذہن میں اجالا، مجھے کیا دبا سکے گا ظلمتوں کا پالا؟ مجھے فکر امن عالم، تجھے فکر ہے اپنی ذات کا غم۔ مجھے فکر ہے امن عالم، تجھے فکر ہے اپنی ذات کا غم۔ میں طلوع ہونے والا، وہ غروب ہونے والا۔ تمنا ہے کہ اس دنیا سے کچھ کر کے جاؤں، گر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں۔ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، اسی لیے غازی۔ برکت واسطہ درود پاک بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصل وسلم عليه۔ دراہیں تعریف و توصیف و ثنا زیب دیاں پہ پاکیں پروردگارا، آ کل کائنات ءِ اڈ کنوک، ٹہینوک، جوڑ کنوک انت۔ لکاں، کروڑاں، کرباں، بے حساب، لاتعداد درود و سلام بہ بی منی واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سرا کہ ما شما آئی ءِ امتی آں۔ منی شرفداریں، مڑاداریں، براہداریں واجہ و برات و دوستاں، ساری ءِ جمعہ اسلامی بنیادی چیز کلمہ لا الہ الا اللہ کہ اشی بنیاد انت اور توحید، اللہ ءِ ذات ءِ سرا یقین، ہمے بارہ کمو قرآن اور احادیثانی روشنی ءَ چہ یک چمشانکے داتگا، لہتے گپ شمئے دیما ایر کتگا۔ مروچی کہ ما اے قرآن پاک ءِ آیات وانت، لقمان حکیم ءَ وتی چک دیما کتا، یک بلاہیں زانتکارے۔ اور وتی چکارا نصیحت کنگا انت، سمجھائینگا انت، سر و سوج کنگا انت، پنت و نصیحت دیگا انت۔ رب پاکا اے لقمان حکیم ءِ اے نصیحت، اے سر و سوج انچو دوست بوتاں۔ رب پاک ءَ فرمائینت، اے نصیحت صرف و صرف تئی چک ءِ ضرورت نیاں، بلکہ قیامت تک ہر مسلمان ءِ ضرورت۔ اولی نصیحت چی کن؟ اولی نصیحت ہمے کنت، یا بنی اقم الصلاۃ۔ اے لفظ یا بنی، اے مہرا چہ پر انت، اے محبتا چہ پر انت، اے شفقتا چہ پر انت، اے خیرخواہیا چہ پر انت۔ ہمے واسطہ دیوے مردم ہما وقتا تک تئی نصیحت ءَ را گوش داری، جب تک آ مزاں کہ تو منی خیر خواہ ئے۔ اے نصیحت ءَ تو منا ضدے بنیاد ءَ کنگا نہ ئے، کنتے بنیاد ءَ کنگا نہ ئے۔ تئی کمر شر دیو بیا۔ اور ہر وقت کہ مردم نصیحت کاں چکانا، آ مہر و محبت گوما بکن۔ بچار کسانی چکانی مہر و محبت بچار۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ شریف روچ منبر سر نشتا خطبہ دیگا انت۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ روچا وتی منبرا یلہ داں، وتی چکارا بڈا کاں، کیت وتی کشارا دادی۔ اے چی؟ گونڈیں چکانی گوما مہربانی کنگ۔ یک کسانیں پتی، کسانیں، یک پتی، آئی کسانیں یک ننوئی۔ وقتی کہ بانگ بو، فوراً نماز ننگا بستا شو۔ گونڈو وتی پتے دمبا کپت کہ منی پت منا بڈا بکن، منا کٹا بکن، منی گوما مہر و محبت بکن۔ لیکن پتا چارے بانگ بو، نو چکانی گوما مشغول بوگی نہیں۔ چک انچو مسیت، پت انچو مسیت رسیت، چک وفات بو۔ چونکہ دپا چے، دماغا چے خون درد۔ واپسی آت، ای چک ہمے واسطہ مرتا کہ پت دراہگا بوتا، چکا لوٹا، پت منا بڈا بکن، منا گوما پیار بکن، منی گوما مہر محبت بکن۔ لیکن پتا گوشتا نماز ٹیمے، چکی مہر نہ داتا، محبت داتا۔ ہمے کسانیں معصومیں چکے دل توکا چہ ترکتا۔ جی ہاں۔ ہمے واسطہ اللہ نبی فرمائیں، من لم یرحم صغیرنا، ہر مردمے گونڈوانی سرا، کسانانی سرا مہربان نبیت۔ اللہ نبی فرمائیں، ارحموا من فی الارض، ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ شما زمین والانی سرا مہربان ببے، آسمان والا بھی شمے سرا مہربان با۔ درائیں پرشتہ شمے سرا مہربان، اللہ ذات بھی شمے سرا مہربان۔ من لا یرحم لا یرحم، ہر کسے کہ رحم نہ کن، گڑا آئی سرا بھی رحم کنگ نبی۔ کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بریں پر۔ جی ہاں۔ مردم مہربان بی گونڈوانی سرا۔ یہ اللہ نبی حدیث ہے۔ اللہ اکبر۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرض نماز وانگائیں۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ واجہ گردن مبارک سرا نندی لیب کا۔ واجہ وتی سجدہ را دراج کن تاکہ اے کسانیں گونڈو ڈسٹرب مبی، بل لیب کن۔ صحابہ چارے واجہ ہر رو نماز وانتا، واجہ سجدہ چو دراج نہ ہوتا، مرچی سک دراج ہیں۔ یک صحابی ءَ نماز توکا چہ کمو سرا چست کو، چارے، سبحان اللہ، واجہ نماسگ واجہ گردن سرا نشتہ لیبا ہیں۔ ایشی ءَ وتی دستارا چون کت کہ ما امام حسین پادا گراں ژپن نے، بلے اے کہ واجہ سجدہ چہ پاد کے۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز ءَ چو اشارہ کو، نا، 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 نا۔ ہاں۔ نہ کنے۔ امام حسین ءَ لیب کو، لیب کو، سیری وار نو واجہ پاک۔ اے چی؟ چکانی گوما مردم مہربان بہ بیت۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یکے ءَ را گوشتی تو برو پلاں علاقے گورنر ئے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گونڈوانی گوما مہر کنگائیں، محبت کنگائیں، آیانی گوما دوستی کنگائیں۔ آئی ءَ گو واجہ منی 11 چکاں، من کسی گوما اے وڑ نہ کناں۔ گوشی ہمے کاغذ ءَ بدے، کاغذے داتاں۔ دیتے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو برو، تو معزول ئے۔ تئی توکا مہربانی نی، تو اے لائق نہ کہ تو مستر بہ بئے۔ ہمے واسطہ اللہ ءِ نبی ءَ فرمائے، من لم یرحم صغیرنا، ہر کسی گونڈوانی سرا مہربان مہ بیت، گونڈوانا سرا مطلب مہربان بہ بیت، اور مات و پتانی سرا ہم مہربان بہ بیت۔ واخفض لهما جناحا من الذل، وتی کوپگانا، وتی بانزلانا مہربانی ءِ وجہ چہ مات و پتانی دیما جہل بکن۔ ہمے واسطہ حدیث پاک تو کہ یک چکی خوشی ءِ گوما، گوں محبت ءِ گوما، گوں مہر ءِ گوما صرف وتی پت ءِ چہرہ چارگائیں۔ اللہ رب العزت اے چکارا یک حج یک عمرہ ءِ ثواب۔ اللہ ءِ نبی ءَ فرمائے، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا، اور مسترین عزت بکن، ترا چہ مسترین آئی عزت بکن۔ اللہ ءِ نبی ءَ فرمائے، سے مردم کہ ہر کسی سے مردمانی عزت مکن، آئی احترام مکن، منافقیں۔ ثلاث لا یستخف بهم الا منافق۔ یکی کجام ایں؟ ذو الشیبۃ فی الاسلام۔ ہما مسلمان کہ آ کماش ایں، پدا بھی آ کماش عزت نہ کن، کماش احترام نہ کن، کماش خیالداری نہ کن، اے منافقی گڑا، پکا ٹکا منافقی۔ اور دومی، و امام مقسط، ملک ہما مستر، ملک ہما سروک کہ آئی انصاف ءِ بازار گرم کرتا۔ عوام، پبلک، رعیت مکمل خوشحال ایں، پدا بھی یکی ایشی عزت نہ کن، ایشی احترام نہ کن۔ اللہ ءِ نبی ءَ فرمان کہ منافق ایں۔ اور سیمی ذو العلم، ہمائی کہ اللہ رب العزت قرآن علم داتا، دین علم داتا، آئی تو عزت و احترام نہ کرے، یکی قرآن واجہ ایں، یکی احادیث واجہ ایں، یکی نبیانی وارث ایں، آہانی تو عزت و احترام نہ کرے، تو بزاں کہ منافقی ئے۔ حاجی عبدالوہاب صاحب رحمت اللہ علیہ ہر وقت اے گپ گوشتا، من زار عالما فکأنما زارنی۔ اگر تو بعمل عالمی دیدار و زیارت کو، تو گویا واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیدار و زیارت کو۔ من صافا عالما فکأنما صافانی۔ اگر تو عالمی گما دست ملارے، گویا واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم گما دست ملارے۔ قیامت روچا شہیدارا گوشگ بیت، تو شفارش کا مردمانا جنتا بر۔ حافظ قرآن گوشگ بیت، تو وتی فیملی مردمان، وتی لوگ مردمان، 10 مردم کہ آ جہنمی آنی شفارش بکن جنتا بر۔ علماء کرام ہم گوشگ بیت، تو شفارش بکن مردما جنتا بر۔ ہمے واسطہ گوشتگی، موت العالم موت العالم، یک عالمی موت، یک عالمی موت، یک جہانی موت۔ ذلت العالم ذلت العالم۔ اور یک عالمی گمراہ بوگ گویا یک جہانی گمراہ بوگی۔ پیشا کفرا چون کتا، پیشا منافقاں چون کتا، پیشا بے دینا چون کتا، پیشا بے دینا اسلام سرا اٹیک کتا۔ اسلام چوشی، اسلام چوشی۔ نو اوریجنل مارکیٹ نوکی۔ اسلام بیان کنوک، اسلام سمجھائینوک، اسلام نمائندہ، آ اہل علم، آئی را ٹارگٹ بکن، آئی را بدنام بکن، آئی را رسوا بکن۔ منی مسلمانیں برات و واجہ دوستاں، ہر یکے یک مسلمانیں عالم بل فیس بک ءِ ذریعہ چے، وتی نبشتانکانی ذریعہ چے، وتی قلم ءِ ذریعہ چے، وتی تحریر ءِ ذریعہ چے، وتی مضمون ءِ ذریعہ چے، وتی یوٹیوب ءِ ذریعہ چے، وتی فیس بک ءِ ذریعہ چے، سوشل میڈیا ءِ ذریعہ چے، یک مسلمانے ءِ بدنام کنگ ءِ بارا بسوچیت، اللہ اشیارا وتی درگاہ ءَ رسوا و ذلیل بیت۔ جب تک اللہ اشیارا رسوا نہ کنت، اشیا موت نہ۔ من ستر علی مسلم سترہ اللہ فی الدنیا والآخرہ۔ مسلمان ءِ عیب، واقعی عیب ءِ، کمزوری، نزوری تو مانی، آئی ءِ سرا تو پردہ دا، دنیا و آخرت ءَ اللہ تئی عیبانی سرا پردہ دا۔ اگر مسلمان ءِ عیبانا تو چاک کو، مسلمانا تو ٹنڈر رسوا کو، اللہ اکبر، ولی کامل، مرشد کامل، پیر طریقت، رہبر شریعت، حضرت مولانا پیر ذوالفقار نقشبندی حفظہ اللہ تعالی۔ واجہ فرمائی، اگر یکے عالمانا بدنام کنگے کوشش بکن، عالمانا رسوا کنگے کوشش بکن، اللہ پاک اے مسلمان جندا چہ ایمانا پچ، اشی نسلا چہ دین در کیت۔ پرچا؟ عالم، العلماء ورثۃ الانبیاء، اے اللہ نبی سیٹ سرا نشتگاں۔ اے دین نمائندہ آں، عالمانی مردم ہمگرنچ بہ بیت، عالمانی باس بہ بیت، عالمانی ہمکوپگ بہ بیت۔ ہاں، منی مسلمانیں براتاں، چاہے عالم کجام شعبہ توکا بہ بیت، آ شعبہ جہاد توکا بہ بیت، شعبہ تبلیغ توکا بہ بیت، شعبہ تصوف توکا بہ بیت، شعبہ سیاست توکا بہ بیت، ترا آئی عزت و احترام کنگی، منی واجہ و برات و دوست۔ لہذا مردم کوشش بکن تو عالمانی عزت، اگر عالمانی عزت کو، عالمانی احترام کو، بزاں تو منافقے نہ ئے۔ اگر عالمانی تو بے عزتی کو، عالمانی بے احترامی کو، منی برات و واجہ و دوستاں، اللہ نبی فرماتی پکئی منافق۔ مولانا الیاس بانی تبلیغی، تو ایشی کرا تبلیغ والا ساتھی اتکاں، تبلیغ والا ساتھی اتکاں۔ مولانا الیاس گوشتی، واجہ مئے مولوی صاحب مئے گوما گشتا نہ جوڑی، مئے اعمالا نہ جوڑی، شکایتی کو۔ مولانا الیاس رحمت اللہ علیہ فرمائیں، عالمانی شکایتا مکنے۔ اگر عالمانی شکوہ و شما شکایت کنے، اللہ ایمان جندا شمارا چہ پس بی۔ منی واجہ و برات و دوستاں، عالم مئے دینے مئے سمجھائینوکاں، عالم مئے شمئے سروکاں، عالم مئے سرانی تاجاں، عالمانی دلے گوما عزت و احترام بکنے۔ ای باقی باطلے گپ انت، ای سیاسی ملا، ای مارا دوست نہیں۔ منی برات و واجہ و دوستاں، اگاں ملک مدرسہ بچار عالماں گونا، مدرسانی تمام نظام برابر۔ چیٹنگ جند نیست، نقل جند نیست۔ مسجد نظام تو بچار، نکاح نظام بچار، علماء کرام گونی، نماز نظام بچار، امامت نظام بچار، گواتی، طوفانی، ہوری، ترا نماز دیو رسی۔ باقی ملک بچار کیا بوتا؟ ہما گون بوتا، آ اسکول ءَ ترا اتکاں، آ کالج ءَ ترا بچار۔ غرض منی مسلمانیں برات و واجہ دوستاں، وتی زبان ءَ را کنٹرول بکن، خصوصاً عالمانی واسطہ۔ ہر تحریر ءَ سرا تئی ذہن ہراب مہ بی۔ پرچا؟ اللہ پاک قرآن شریف توکا فرمائیت، الذي يوسوس في صدور الناس، ہما کہ مردمانی ذہن توکا غلطیں وسوس مان کناں، غلطیں سوچ مان کناں، غلطیں گپ مان کناں، من الجنة والناس، جناں بھی مردمانی ذہنا غلطیں سوچ، غلطیں خیال مان کناں، والناس، مردماں۔ دجال درآگا چہ، آئی دجال درآگا چہ ساری، آئی ایجنٹ، آئی نمائندہ پورے ملک توکا، پورے دنیا توکا شنگ باں۔ آئی راہ ہموار کنگے واسطہ، آئی کشکے برابر کنگے واسطہ، اے ہمیش انت کہ گیشتر عالمانی سرا وقت، عالمانی سرا وقت۔ منی مسلمانیں برات و واجہ و دوستاں، غرض ما ہمے عرض کنگا اتوں، لقمان حکیم وتی چکارا نصیحت کنگا انت، آ نرمی گوما، ہمدردی گوما، خیرخواہی گوما۔ اللہ اکبر۔ ہمے واسطہ منی استاد محترم، پیر طریقت، رہبر شریعت، امام المجاہدین حضرت مولانا غلام اللہ رستم صاحب حفظہ اللہ تعالی، واجہ ہر وقت فرمائی، سے مردمے گوما گندے ترندی تو بکن، آ گیموری، آ نزکے، آ بندو بی، آ بوجو بی، آ قبضو بی۔ یکے کجامے؟ یکے معصومے، آ لائق نئیں دگری، جوان نئیں۔ ہر وقت تو آئی را ہکل بدیے، ہبر بدے، گڑا آئی دماغی صلاحیت آ مرا۔ اے دلیرے نبی، جرأت والے نبی۔ آ دومی پیری مات و پت، پیری مردم۔ ہر وقت اے واجہ وتی پیری ماتے گوما ترند ترندا برائیں، پیری پتے گوما ترند ترندا برائیں۔ نہ، نہ، نہ۔ مات و پتانی گوما، کماشانی گوما، نرمی گوما، مہربانی گوما ہبر بکن۔ اور سیمی تو جنین آدمانی گوما، وتی جنینانی گوما ترندا ترند۔ عجیبیں گپے۔ مولانا حکیم اختر صاحب رحمت اللہ علیہ کرا آئی مریدی ات۔ اشی واجہ منی بیم، منی بے دہشت سک باز انت۔ اشی من لوگا پتراں، منی جن ترکگ نہ کن، منی چک ترکگ نہ کن، سجا بالکل سائلنٹ، خاموش۔ مولانا حکیم اختر صاحب فرمائیں، تو انسان نہ، تو درندہ ئے۔ لوگے توکا درندہ ئے رو، شیری رو، آ پریشان بی۔ چک پت کے، چک گل ببا، آ سٹگی بی، کہ پاد گتا، کہ دنبل گتا، آ گل ببا کہ پت اتکا۔ لہذا مردم کوشش بکن، اے سہینانی گوما ہر وقت شریں سلوک، نرمی گوما، پیارے گوما، مہر و محبت گوما گپ بکن۔ ہمے واسطہ گوشتی، یا بنی اقم الصلاة، اے منی دوستگیں چک، اے منی شریں چک، من تئی پتاں، منی اولی نصیحت ہمیشی، نمازا را قائم بکن۔ پتے ذمہ داری، وت نماز تو کمزوریں، وت نماز نوانتگیں چکا را بگوشی۔ مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین۔ وقتی کہ چک 7 سالگی، پتے ذمہ داری آیا نماز بابت بگوشی۔ نمازا وقتی کہ رو چکا ببا، چکا ببا۔ اور مردم بھی وتی دلا را مزن بکنن۔ یک نابالغ چکی، یک گونڈوے مسیتا اتکا، شیطانی کنگا، شرارتی کنگا، اے انچو ہکل دیگا، انچو ہبری دیگا، تو گونڈو تو انچو شیطانی نہ کتا؟ ہاں۔ طیب رجب اردوگان ترکی برائے صدر۔ مسیت دیم پہ دیم گونڈوانی واسطہ پارکی بنائینتگی، چکو بنائینتگی، اور لیبوکی بنائینتا، پارکی بنائینتگی۔ چی پرچا تئی وڑ کتا؟ چی بلے مزنیں مردم کہ کاہاں مسیت لیب کناں، گونڈو پارکاں، آ مسترین گنداں، آ بھی انچو کناں۔ تو لہذا پتے ذمہ داری کہ چکارا 7 سال سردی گرمی تو نماز روئے برے برے۔ 10 سال انت، انگا نماز وانگ سستی کن، واضربوہم، گڑا بجنے۔ چو مجنے کہ شاغورے ٹپ ببی، چو مبی کہ پہلو بپروشی، چو مبی کہ آ زخمی ببی۔ انچو کم و ہلکا پلکا بجنے کہ آ تنبیہ بی کہ من نماز موانی، منی ابا جان من چا۔ فرقوا مضاجعہم۔ وقتی 10 سال گوست، آ 11، 12 سالے گی، 13 سالے گی، تو گڑا آہانی نپاد و بستر الگ بکن۔ اے وڑ نہ انت کہ چکارا 13، 14 سالے انگا یکے بسترے گوما ماتے بغلا وپتا، دوئیں برات یک جگہ وپتاں، دوئیں گوارتاں۔ اللہ نبی فرمائنت، اشانی نپاداں الگ بکن۔ انشاءاللہ دیمے جمعہ موضوع دیما براں۔ دعا انت کہ اللہ پاک مارا شمارا اے گپانی سمجھگ، اشانی سرا عمل کنگے توفیق عطا بفرمائیں۔ بلائیں خوشخبری الحمدللہ، مئے شمئے علاقہ توکا 6 سالے جماعت چلگا۔ 2 سالے جماعت ماشاءاللہ آپسراں ہمے اتوارا آنی تعمیر ملتا جوڑ انت۔ اور 2 سالے جماعت ثانی جامع مسجد آنی جوڑ انت۔ دگہ 2 سالے جماعت دشت بلہ آنی جوڑ انت۔ سالے درد کہ ما شما جمعہ روچ آنی کرا بروانے، آنی واسطہ خدمت و اکرام و احترام کرنے، اچ نبی آنی گپا گوش بدارنے، انشاءاللہ مارا شمارا باز فائدہ بی۔ اللہ مارا شمارا گپانی سمجھگے عمل کرنے توفیق عطا فرمانی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔